السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل۔ اساں لوگ ہیسے ڈیرے تے، ٹھیک ٹھاک ہوسو، طبیعت صحت ٹھیک ہے؟ جو بھی ویور مجھے دیکھتے ہیں، امید کرنا ٹھیک ٹھاک ہوسن۔ جی اساں لوگ ہیسے ڈیرے تے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور جیڑھا او بیل آئیکن والا بٹن ہوندا نی، اوکوں دبا کے رکھسو، کیونکہ بیل سارے بس ہݨ گھاہ تیار ہن، سیالے دا موسم ہے، سیالا آ ڳئے تے برسیناں ساڳ تیار ہن۔ ہݨ کوریا رادھا پئے برسین۔ کوریے the time ہے نہیں، میکوں ڳالھ بھل ڳئی تے کوریا میں آکھݨا۔ مطلب برسین رادھی پئی ہے تے ساڳ بس ہݨ تیار تھیندا پئے، ہولے ہولے گھاہ وݙا تھیندا ویندے، تہاکوں ماحول وکھیندے ہیں۔ جی میں جتھاں آیا کراں، اے بور لڳا کھڑے تے بور دا کھاݙا بھریا پئے۔ اے بور چلا کے نہیں برسیناں کوں پاݨی لیندے ہیں۔ ویڈیو دے نال ہی رہݨا۔ دیہات دا ماحول تہاکوں وکھیندے ہیں جو برسین سرسبز ہوندے جگہ وکھیندے ہیں، کتنا خوبصورت ماحول ہے دیہات دا۔ جی بس میں او برسین دے کھیلے اچ ہی کھڑاں، ساڳ ݙیکھو رادھا پئے اور برسین ساڳ۔ میں اتھے بنے تے کھڑاں، اے جو کھیلا ہے، ٻیا اے کھیلا ہے۔ میں ادھ اچ بنا، اتھے ہی بنے تے کھڑاں، ٹردا آنداں۔ دیکھو جی کتنا خوبصورت ماحول ہے دیہات دا، او برسین ساڳ گھاہ رادھا پئے۔ اگر ساݙے نال رہسو تو میری سپورٹ کریسو تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙے نال ہی رہویسو۔ تہاکوں خوبصورت ماحول ݙکھلیندا رہساں تے جو بھی چنڳی ویڈیو بݨیساں آپ کے ساتھ شیئر کریساں تے سب وکھائے۔ میں اتھاں آیا کھڑا، دیکھو پہلے میں ٻئے کپڑے پہنے ہوئے تھے، اب یہ نیلے کپڑے میں پائی کھڑا۔ دیکھو مسجد وکھاؤں، ساݙے اپݨے ہک مسجد بݨی کھڑی ہے، بݨوائی ہاسے۔ یہ مسجد ہے، دیکھو مسجد تے علم لڳا کھڑے اور سپیکر ہے۔ اے بیٹھک ہے، میرے مامے ہوݨی دی بیٹھک ہے۔ اے کوٹھی ہے۔ مسجد ہی انہیں دی وساخ تے بݨی کھڑی ہے۔ علم لڳا کھڑے مسجد تے۔ مسجد دے در تے آیا کھڑا۔ دیکھو، اے مسجد کا در ہے۔ جی، یہ مسجد دا اڳلا پاسا ہے۔ مسجد دے اڳلے پاسے دے جو کھڑکیاں دروازے ہن، میں دکھا رہا ہوں۔ یہ دروازہ ہے اور یہ دروازہ، ترائے دروازے لڳے کھڑے ہن۔ اور مسجد دے اندروں پئے ونڄوں تہاکوں ݙکھالوں۔ مسجد دے نال کندھ ہے۔ اچھا، اندروں پیندے ہیں۔ اے مسجد دا اندروں پاسا ہے۔ مسجد دے ہݨ وچ آیا کھڑا اندروں۔ ٹائم میری آ ڳئی ہے کال، تے ول اساں مسجد تہاکوں ݙکھلیندا پیا ہم، او تے میں ہٹ آیا۔ اوں ٹائم میری آ ڳئی ہے کال۔ پچھے ایں ڳالھوں نا میں ول کم کر تے اتھاں آ بیٹھاں۔ ہݨ پیشی دیاں اذاناں ایندیاں پئن۔ فجروکا چھوٹے چھوٹے کلپ بݨائیجے، ویڈیو بݨائیجے، پیش تھی ڳئی ہے، ٹردے پھردے۔ میں وی تھک ڳیا، میں ہݨ بیٹھاں ہی جاتے ہیں۔ ویڈیو دا کریندے ہیں اتھاں ہی اینڈ۔ تہاکوں میں ہک ڳالھ ݙساں چا، میکوں سپورٹ کریسو، میرے چینل کوں سبسکرائب کریسو۔ ٹھیک ہے، ملتے ہیں اگلی ویڈیو میں۔ اللہ حافظ۔